بسم الله والصلاة والسلام على رسول الله اما بعد مرچی رمضان المبارک 14 روچیں ہنچو کہ زکوٰۃ موضوع چلا گایا وسطیں روچہ زکوٰۃ چیزیں ما مسئلہ بیان کو آج کے بچے تگین انشاءاللہ مرچی بیان کریں دومی قسم آہیا کی زکوٰۃ پھر بھی آہیا گشم بہیمۃ الانعام بلوچی ہم آہیا گشن دلوت خوشتر و گوک و فاس شان زکوٰۃ بیر عید الوت شامہ والا زکوٰۃ بیر ہمارا گوک پسند کہ عید الوت چروک ببن جنگلاں کوان تو یلکنے وط وط روان چران شش ماہا چی بورز گشتر سالا وط چران تو یلکنے جنگلاں روان کوہاں وط چران تو ورن تو کایاں تو کاو آپ نکنے تو پران کاو آپ نیارے لوگ دپا تو نبستگاں یعنی تو پراہاں کاو آپا پریشان نہ ہے کاو آپ نکنے لوگ دپا تو نبستگاں تو جنگل کوہاں یرد آتگاں وچ چرن تو وراں کایاں ای داشتگیں دلوتاں اور دیگه ایک شرطی شاین تو کا ہمشیں کہ عید الوقت تو داشتگاں ای تو پمشہ داشتگاں نسل واسطہ تاکہ شانی نسل گیشتے بھی تاکہ ای بزایاں تو گیشتے چک بھی دیاں او شیر واسطہ ہم تو داشتگاں تو شانی شیران ورے ای شرط موجود بودتا آ دلوتا زکوٰۃ بر بھی آ پسگو کوشتراں کہ وطروان کوہا ورن تو چران او تو داشتگاں پا بزایاں تاکہ چکے گیش بیوان چک بیارن تو شیرانی ورگ واسطہ اشان زکوٰۃ بر بھی ہوشتر زکوٰۃ کدی شروع بھی ہوشتر 5 بوتا نو آئیہ زکوٰۃ بر بھی یعنی 3 و 4 ہوشترا زکوٰۃ برنی 5 بوتا نو گڑا آئیہ زکوٰۃ بر ہنچو گوگ سی گوگ بوتا گوگ چسیا شروع بھی یعنی سی گوگ بوتا نو آہاں زکوٰۃ بر سیا چی کمتے بوتا ہاں زکوٰۃ برنے ہمیں وڑا پس وحدی چلا رستاں چل پس بوتا نو آہاں زکوٰۃ بر بھی چلا چی کمتر پسا ہم زکوٰۃ برنے ای دلوتانی بارہ آیا اور سیمی قسم آہاں زکوٰۃ بر آ سہر و نگرہ مردم کر رہا سہر و نگرہ مردم کر رہا بو آئیہ زکوٰۃ بر بھی سور چنچو وزنہ بھی دائیہ زکوٰۃ بر بھی نبی صلی اللہ علیہ وسلم حدیثات کا 20 دینارن پیسرا سور ٹکر بتگاں آئیہ دینار گشتگ عربیہ اللہ نبی فرمائیں 20 دینارن 20 سور بما پیسرا سور ٹکران دینار گشتا علماء فرمائنا 80 گرامن یعنی کجام چچو سورا زکوٰۃ بر علماء فرمائنا 80 گرام کے باں آئیہ سال کے گواس نو آئیہ زکوٰۃ بر ہمیں وڑا نگرہ وزن 595 گرام راست آئی زکوٰۃ ننتر دیگ لوٹاں او ایشانی دیہ کے چارک تر دیگ لوٹی سہرانی نگرانی ایشانی دیہ کے چارک تر دیگ لوٹی بلوچیا گشاں انچو کو چل سہرا یک سورے چل سور سرا تر یک سہری دیگین زکوٰۃ واسطہ چل سہرے زکوٰۃ یک سہری او سال بگزی نو شانی زکوٰۃ تر دیگیان ہمیں وڑا شانی شرط ہمشیں کہ ای سور نگرت کر رہا بودتا ایشان سال پورا بو سال ایک گواس نون ترا شانی دیہا کے چارک دیگین چل سہر سرا نون ترا یک سہری کشگین زکوٰۃ اور چاروں قسم آ تجارت مالن گاڑی کاروبار تو کن گائے گاڑی زورے و بہا کنے یا پس گوک تو زورے و بہا کنے یا کی خردنوشی سامان ترا دکانی ہس تو چیز کارے ورگی سامان وغیرہ بہا کنے اشاہوں زکوٰۃ بر بھی سال بگوزی سال ایک گواس نو تو بچار ہمچو منی کر رہا چنچو گاڑی ہس سال پورا بنو تو چارے چنچو گاڑی من کر رہا ہاس ہنو ای گاڑی چنچو کا بہا باں چنچو گاڑی من کر رہا موجودا ای گاڑیانی قیمت آبچا اشانی قیمت چنچو کا رواں اشانی دیہ کے چارک تر دیگین زکوٰۃ واسطہ شانی دیہ تر کشگین دیہ کے چارک شانی دیہ کے چارک طرف زکوٰۃ دیگیاں اگاں دلوت تو داشتگاں پا تجارتا اشانی دیہ چارک لوٹی شانی دیہ کے چارک قیمت دیگیں یعنی ہمیں دلوت کی تو داشتگاں
آ پیسری کی دلوتانی ما ذکر کو آ تو داشتگاں پا نسل واسطہ و شیر واسطہ آہانی دیگے ترتیبی ای دلوت تو زرتگاں پا بہائے واسطہ پاسو گو کوشتر تو زورے و بہا کنے اشانی پاسو گو کوشتران ترکشگی نہیں اشانی قیمتہ بچا اشانی چنچو قیمتیں اشانی ہمیں مطابقات دے کے چارک طرح دیگ لوٹی اور ہمیں وڑا تجارت اشانی دے کے چارک دے گی ہر چی دکانہ تی مالا اگر دکانے تی سامانہ مردن چاری دکانہ میں چنچو مال ہا درستین دکانے سامانہ بچار آنی قیمتہ بچار آہانی دیہ کے طرح چارک دیے گی ہیں دکانے دورے مال ہر چی کی دکانہ سامان ماں درستانی قیمتہ بجا اشانی دورے دکانے سامانہ نی دیہ کے چارک طرح دیے گی ہیں پا زکاة واسطہ یہ چیزیں احکام تا زکاة کہ ما بیان کتا اللہ رب العالمین اچھی دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا عمل کرنے کے توفیق بدا وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.